بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا ٹھیک ہوسو۔ اڄ عید میلاد النبی دا خوشی دا ݙینہوار ہا، لیکن انتہائی افسوس نال گزارش ہے کہ میکوں ہک انتہائی ݙکھ بھری خبر تہاݙے نال شیئر کرݨی پوندی پئی ہے۔ او خبر اے ہے کہ ساݙا یوٹیوبر بھرا یونس گرچاݨی دنیا دے وچ نہیں رہیا۔ میݙا ہک مزاج ہے دوستو کہ میں ڳالھ او تک اڳوں تے ٹریندا نمی جے تک میکوں کنفرمیشن نہ تھیوے۔ میکوں رات 12 وڄے افسوسناک اطلاع مل ڳئی ہئی، لیکن کنفرم نہ تھیندی پئی ہئی، لہذا میں ایکوں اڳوں تے کائنی ٹوریا۔ سویرے اٹھی کے جیڑھے سورسز میݙے اتھاں ہن، میں انہاں نال رابطہ کیتے تے میکوں ݙسایا ڳئے کہ واقعی او زہر پیوݨ دے نال دنیا فانی توں چلیا ڳئے۔ یوٹیوب نال وابستہ دوست ڄاݨدے ہوسو، میکوں ݙسݨ دی ضرورت کائنی۔ تے میں احتیاط دا دامن ہتھوں نمی چھڑیندا، میں کوئی ڳالھ ہی نمی کریندا۔ اتنا ݙس ݙیواں کہ او یونس گرچاݨی ہے، جینکوں اپݨی بیٹی دا رشتہ آر جے مہوش، جیڑھی یوٹیوبر مشہور ہے، اوں نے اپݨی بیٹی مسکان دا رشتہ ݙتا ہا۔ ولا ویڈیوز دے تھرو ساکوں پتہ لڳا ہا کہ او رشتہ ترٹ ڳئے۔ اور میں کافی ݙینہہ توں نوٹ کریندا پیا ہامی اوندے ٹک ٹاک اکاؤنٹ تے ویڈیوز کنے، مایوسی اور پریشانی اوندیاں پوسٹیں کنے جھلکدی پئی ہئی۔ ݙو ݙینہوار پہلے دی اوندی ہک پوسٹ میکوں ملی ہے، جیندے وچ اوں لکھے کہ میں پاسپورٹ چاتی ٻیٹھے کہ میں کہیں دی فرمائش دے اتے ملک کنے ٻاہر ویندا پیاں ہک مہینے واسطے۔ لیکن افسوس کہ او بیچارہ اوں پاسے چلیا ڳئے جتھوں واپس کوئی نہیں ولدا۔ ہݨ میں جیویں تہاکوں آکھیا نا، ایندے وچ کافی احتیاط دی ضرورت ہے۔ کوئی تبصرہ، کہیں چیز دی گنجائش کائنی۔ میں اپݨے سورسز نال، ذرائع نال ایں چیز دی معلومات کلیکٹ کریندا پیاں۔ جوں ہی کوئی مستند ڳالھ یا خبر آئی، وجوہات دا کجھ میکوں علم ہے، تہاکوں وی پتہ لڳ ڳیا ہوسی، لیکن اساں او تئیں کیوں ڳالھ کروں جے تئیں او آپ نہ کرن۔ او نہ کریسن تاں ساکوں کوئی حق کائنی اساں اس قسم دی کوئی رائے زنی کروں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اساکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ شام کوں میں ڈیٹیل ویڈیو بݨیساں، تفصیلات کلیکٹ کر کریں۔ تساں انتظار کریسو اور ملسوں ہوں ویڈیو دے وچ۔ اللہ دی امان۔